واہ واہ۔ اماں جے کوئی یار قبول نہ کرے، حسین۔ ہاں۔ او بے شعور تھیا کہ ٻچہ جے کوئی عشق ویروں دی چار لڳے نی، راہندے ہوش ٹکاݨے، جڳ سارا لکھ تان ݙیوے، اتوں کھلدن ٻال ایاݨے۔ ہاں۔ رونجھے کھانجے عمراں گزری، واقف پیش نہ ڄاݨے، دیگر فجریں مہݨے حشریاں، ہک دلبر دا ماݨ اے، پر سرخیاں مانگاں سیجھاں اڄڑیاں، رل ڳئے طول وہاݨے۔ واہ جی واہ۔ نندر آرام قرار کیا آوے، درداں دی جت کھاݨ اے۔ ہاں۔ سولاں نال پریت جو پئے ڳئی، سکھڑے ٻہہ نہ بھاݨے، سولاں کوں کئیں وار رولوں، جے ڄم جو جگر سماݨے۔ واہ۔ عاشق شودے بے رنگ تھی تے رلدن یار نماݨے، ہر ہر پاسوں جھکڑے دھوڑے، خشکیاں منہ کملاݨے، ہر ہک عاشق یار دے راہ تے اصلوں بخت وکاݨے، اپݨے واروں توڑ نبھیساں، ڄاݨے یار نہ ڄاݨے، جئیں جا تے ونڄ اڑدیاں دیداں، اوے ہوندن راز پراݨے۔ ہاں۔ توں دانش تھی تے سوچ کریں، میں لڑنا دو دیاں۔ ہائے ہائے۔ واہ واہ۔ واہ۔ کیا بات ہے۔ میݙے جیندے جی نے لنگھ آیا، ہݨ آ ونڄ وقت اخیر اے۔ واہ۔ اے اکھیاں تیݙا راہ بھالن، توڑے واہندے رت دے نیر اے۔ اڄ جڳ سارا لکھ تان ݙیوے، تن تے سو سو تیر اے، نہ دانش دی رل لاش ونڄے ہا، ݙے کفنی دی نیر اے۔ واہ واہ۔ تیݙا تانگھا وچ اکھیں تک تک تے ہر پاسے دید بھویندیاں پن۔ تیں محبوب کوں غرض نہیں، تیݙے رستے یار بھلیندیاں پن۔ واہ۔ تیݙے عشق نے ماہی جال ݙتے، جل آپ کوں آپ جلیندیاں پن۔ تیں دانش یار نہیں جھات کیتی، توں رت دے نیر وہیندیاں پن۔ پیش کھڑا کرینداں آقا مدنی سئیں لنگھ آویں، جݙاں قبر اندھارے سماں، آ پھیر ݙیویں میݙے اکھیاں تے، کر ادب دے پیر پیا چماں۔ یا رسول اللہ، توں وارث ہیں وارثاں دا، تے تیݙے چوڑے طبقے دھماں۔ چا جیویں شہر ݙکھا دانش کوں۔